سلام كوراتن كورانن نايزا يوتيوب channel تخاتاتلتي كمي تصنحو نزوان زبلكم حبريتاتات حيزلكم قريبا لخو كسام ودات حبيركم نتصنحو ملو ليتي اب كبيد دبداب مسائلات زحدر ماخلاي مبراق اب اغا وغحتا دما كالي زسنبر زينا سمع لهم ازوم بريزيدنت امريكا دونالد ترامب نملا نبرتي ايران بزبل اب زحلفو ملختي كوانا ختمكم تيران لغيكم بوصصوصو دحر ساعات زخف نجر كسعبي لهم لو كابزب زحلفم اب كندا يكايد كابز نبره وعلى هاجرات جي 7 اقواري صومنا واشنطن مستملسو اب سيتويشن روم مسابلات دحننت عتب اخيبا اناكيدو خمز ركبو تغليصلهم نز سعيبون اب ماخلاي مبراق كالي وتر نغيسلهم اب اسرائيل اتركبو زيغاتاتي بهصصنت هاجر غديفكم وص يلالام بهصصنا بجوردان امرحو بدحريو نفر تخدالا والكوميو كبلون منغست تشاينا تسمع لهم بتمساسالي كالوت هاجراتون زيغاتاتن اسرائيل لقيقوم نخوصو اتحساسيبنا لهم اب قصال ساعات تاي كفتر كم زخل نمغماتا صقامي تبايللهم بليت بزتفصمو متقعتاتون اسرائيل حاله غداتا بلعل ايران تتورد ايرانون بتمساسالي كابتم ني زحلفو معالتات زحايله متقعت مسائل ابلعل اسرائيل كايدالا اتو غداي بزملكت حجز حبريتاتات كم زسعب كسمعكم يا كسام ودات حبيركم نصنحوم كبرات تخاتاتلتي بركت زبول حبريتاتات نابيتو مسصعانو اغديمو ملكت وي دما نوتيفيكيشن خبصحكم نزا يوتيوب channel سبسكرايب بمغبار نايدول ملكت متواقي ترسعو اسرائيل ايران بزدرابي او ميسايل بومبان كحرس حدر ماخلاي مبراق اب وقعتا دما زسنبر زينا سمع لهم ازو ني امريكا تكبارن ناي بريزيدنت دونالد ترامب تزازيوم بريزيدنت دونالد ترامب اب اغا وقعتا محبراو مرخبيهم كم زفلطوام اب قصال ساعات حدغنيا نغرالو سلاز دما نبرت وانا ختما ايران بهصوص نتيران لقيكم وصو كبلا طنقيقوم اللو بريزيدنت امريكا دونالد ترامب لعل 9 مليون نبرتي كابز نبرولا وانا ختما تيران زيغاتا تتاغر لقيقوم نخوصو تروز سوشال ابز تبهاله محبراو مرخبيهم حصص بزبل تأزاز حليفهم اللو ترامب ابز تأزاز تحوس صحفهم كم زبلون تخوينو ايران اب قرب اوان ابز تخايده دريدر نوكلير كلتين هاجرات زقربوا لاسممعات كتفرم كم زنبرا بمغلاص ايران مسارح نوكلير كتعتق بفصم ايكالان از دغيمه تزاريبه يدحر مبالهم حجملا نبرت ايران نتيران لقيقوم كوص اللوم اب قصال ساعات حدغنيا نغير يسعبال لهم اللو بريزيدنت امريكا دونالد ترامب از دحر مبالهم اب كندا زساتفلو وعلى هاجرات جي 7 هاندبت اقواريصوم نا واشنطن دي سي كم زتملسون بهصوص سيتويشن روم نخدالو تأزاز حليفهم اللو اما خلاي مبراق بقلطوفنا تغادد زمص زلو ግጭት እስራኤልን ኢራንን በዘመልከት ናይ አሜሪካ ቀጻለ ተራ ታይ ከኸውኒ ዝብል አጉሊ ሕከሪ ተባሂልሎም ተንተንት ከም ዝብልዎ እዚ ጉዳይ ዘተሐሳስቦም ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ እዚ ሲቹዌሽን ሮም ወይ ድማ ናይ እዋን ሓደጋ መተሓባበር ክፍሊ ኩናት መምርሕን ከምኡውን ዝተፈላለዩ ኦፕሬሽናት እንትዳለው አቡ ኮይኖም ትእዛዝ ዝህብሉ ክፍሊ ንኽዳሎ ንምንታይ ደልዮም ዝብል ኢሎም ኣለው እዚ ውሳነ ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ቤት ምኽሪ ብሔራዊ ድሕንነት አሜሪካን ናሽናል ሴኩሪቲ ካውንስል ግጭት እስራኤልን ኢራንን ከም ከቢድ ናይ ድሕንነት ሓደጋ ከም ዝቆጽሩን حال وسانن محلاف امد لاون مخانوم زري لمالو ناي وايت هاوس سيتويشن روم حدا كفل تراي زي كونس عزيزو مناون دحننتو زتحالو ناي حبريتا متحبابار ماخل كم زخوني يزغلطم از ماخل بريزيدنت امريكا كبرت هاجراون عالم لخاون غدايات زعزبلو كابناي امريكا تكالات سليان اززت سراويت مسناي وصا هاجر مراحتي بغتا زرخبلون وسانتاتن تزازاتن زحلفولون ماخلاين زلعل حلوا زغبرلو كفل امريكا كم زخوني يحبر از خفل زدالو نلمودات وعلاتات زي كونس ناي امريكا ربحا بغتتا زتنكف زتحساسبون حصص مفتاحي زليوم غدايات مزغاطمو بمخانو ناي اسرائيلن ايرانن وتادراو وطري ناي امريكا قالبو كمز سحبان بقليل زرا كم زي كونن زرغاغصي بزبل مرخب تحفشات غليصن اللوا بريزيدنت دونالد ترامب مسبيت مخري بهراو دحننت تاغر افت كفل مرقابهم قصال ناي امريكا سغمتي نموساني تواهيللهم اتزاتا بفلاي ابزم صعبو غدايات زنصاصره كم زخونه تغليصلهم امريكا بقطتا ابت ግጭት ክትሳተፍ ኣለዋ ዝብል ሓሳብ ዝፍለጥ ኮይኑ ንእስራኤል ዝግበር ወተሃደራውን ናይ ሓበሬታ ሓገዝ ክሳብ መዓዝ ይቀጽል ዝብል ጉዳይውን እቲ ኻሊ ኣጀንዳ እዩ እቲ ግጭት ናብ ሓይል ዞባዊ ኩናት ንኸይሰጋገር ኣሜሪካ ተዓይነት ውሳነታት ትወስን ዝብል ኮይኑ ኣብ ልዕሊ ኢራን ተወሰኽቲ ሓይል እገደታት ምንባር ከም ዘድልን ወይ ድማ ብወተሃደራዊ ኦፕሬሽን ብቐጥታ ናብቲ ኩናት ምጽንባር ኣብ ዝብሉ ጉዳያት ክመኽርዮም ተባሂሉ ትጽቢት ይግበር መድላው ሲቹዌሽን ሮም ንርእሱ ዲፕሎማሲያዊ መልእኽቲ ከም ዘለዎ ዝገለጹ ተንተንቲ ፖለቲካ ንእስራኤልን ንኻልኦት መሻርክቲ ሃገራታን አሜሪካ አብጎነን ሙኻና እትኹነታት ብንቅሓት ተከታተሎ ከምዘላን ዘርኢ ተባሂልሎ በትኻሊ ወገን ንኢራን አሜሪካ ኣብቲ ዞባ ዝፍጠር ዝኾነ ይኹን ነገር ብቀረባ ከምትዕዘቦን ናታን ናይ መሻርክታን ረብሓን ምሕላው ስጉምቲ ካብ ሙሳድ ንድሕሪት ከምዘይትብልን ንኢራን መልእኽቲ ዝሕልፍ ኢሎም ኣለው ፕሬዝዳንት ትራምፕ ካብ ዋዕላ G7 አቋሪጾም ድሕሪ
ድምጾም ኣብ ማሕበራዊ መራኸቢኦም ነበርቲ ቴሄራን ብህጹጽ ነታ ከተማ ገዲፍኩም ውጹ ኢራን ወናኒት መሳርሒ ኒኩሌር ክትከውን ኣይትኽእልን እዚ ግዜኡ ሓሊፍዎ እዩ ብዝብል ምዝራቦም ኣብ ሲቹዌሽን ሩም እንታይ ዓይነት ውሳነ ከመሓላልፉ ከም ዝኽእሉ ዘይተገማቲ ገይርዎ ኣሎ ግን ድማ ተንተንቲ ከም ዝብልዎ እንተኾይኑ ካብ ዋሽንግተን ዝረኣዩ ዘለዉ ምልክታት ብርግጽ ባህ ዝብሉ ምልክታት ኣይኮኑን ኣብ ዝቕጽሉ ሰዓታት ዓለምና ምናልባት እውን ካሊእ ደማዊ ሓያል ኩናት ከጋጥማ ከም ዝኽእል የመላኽቱ በቲ ካሊእ ወገን ካልአይቲ ሓያል ሃገር ዝኾነት ቻይና ድማ ዜጋታታ ብህጹጽ ንእስራኤል ለቒቖም ንኽወጹ ኣተሓሳሲባ ኣላ ኣብ መንጎ እስራኤልን ኢራንን ዘሎ ወተሃደራዊ ግጭት ብዝለዓለ ኩነታት ተጋዲዱ ኣብ ዝቐጸለሉ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ቴል ኣቪቭ ዝርከብ ኤምባሲ ቻይና ብዝሕለፎ ህጹጽ ትእዛዝ ብዝተኻእለ ፍጥነት ዜጋታት ቻይና ብዝኾነ ይኹን መንገዲ ነቲ ሃገር ለቒቕኩም ውጹ ክብል ኣፍሊጡሎ ኣብ ቀጻሊ ሰዓታት እንታይ ክፍጠር ከም ዝኽእል ክነረጋግጸልኩም ስለዘይንኽእል ብህጹጽ ነቲ ሃገር ገዲፍኩም ውጹ ክብል ኣፍሊጡሎ መግለጺ ቻይና ብምቕጻል ብኣንፈት ዮርዳኖስ ዘሎ መስመር ተጠቒምኩም ህደሙ ክብሉን ወሲኽሎም እዚ መግለጺ ዝወፀ ኣብ መንጎ እስራኤልን ኢራንን ንመዓልታት ብዝቐጸለ ኩናት ኣብ ልዕሊ ክልቲአን ሃገራት ከቢድ ጉድኣት ዘውርድ ዘሎ ናይ ሚሳኤልን ናይ ኣየር መጥቃዕትታት ምቅያር ኣብ ዝቐጸለሉ እዋን እዩ ኤምባሲ ቻይና ናይቲ ግጭት መጠን እናተጋደደ ምምጽኡ ኣብ መግለጺ ኣመላኺቱሎ ብርክት ዝበሉ ሲቪላዊ መሰረተ ልምዓታት ሓያለ ጉድኣት ከም ዝወረዶምን ኣብ ልዕሊ ንጹሃን ዜጋታት ዝወርድ ዘሎ ሞትን መቕሰልትን ብዝለዓለ ኩነታት እናዓረገ ብምምጽኡ ኣብ ዝቕጽሉ ሰዓታት እንታይ ክፍጠር ከም ዝኽእል ዝኾነ ይኹን ኣካል ክግምቶ ዝኽእል ጉዳይ ብዘይምዃኑ ዜጋታት ቻይና ብህጹጽ ናብ ጎረቤት ሃገር ጆርዳን ንኽወጹ ኣተሓሳሲቡሎም እስራኤል ክለኣየራ ብምዕጻዋ ዜጋታታ ክተግዕዝ ዘይከኣለት ቻይና ዜጋታታ ናብ ጆርዳን ንኽሃድሙን ኣብ ጆርዳን ኣማራጺ መጓዓዝያ ከም ዝቐርበሎምን ተዛሪባላ በቲ ካሊእ ወገን ኢራን ኣዝዩ ብዙሕ ቁጽሪ ብዘለዎ ሚሳኤላታ እተካይዶ ዘላ ናይ ግብረ መልሲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ እስራኤል ሕጂ እውን ዝቐጸለትሉ ኮይና ትማል ምሸት ዝጀመረቶ ደብዳብ ሚሳኤል ኣብ ወጋሕታ ህድእ ከም ዝበለን ተገሊጹ ዘሎ ሎሚ ሰሉስ ዝሃደአን ትማል ሶኒ ምሸት ዝጀመረን ኢራን ዘካየደቶ ደብዳብ ሚሳኤል ብፍላይ ድማ ኣብ ዋና ከተማ ቴል አቪቭን ከም በዓል ሃይፋ ኣብዛ መሰላ ካልኦት ከተማታት እስራኤልን ተጋዲዱ ምቕጻሉ ተሓቢሩሎ መራኸብቲ ሓፋሻት እስራኤል ቃል በቃል ከም ዝጸብጸቦ እንተኾይኑ ኩለን ናይ ወጻኢ ሃገራት መራኸብቲ ሓፋሻት ኣብ እስራኤል ዘሎ እዋናዊ ኩነታት ብቐጥታ ፈነወ ካብ ምምሕልላፍ ንኽዕቀባ እስራኤል ኣጊዳላ ብዝብል ገሊጸን ኣለዋ ፖሊስ እስራኤል ቃል በቃል ከም ዝገለጹ እንተኾይኑ ኣብ ዝተፈላለዩ ከተማታት እስራኤል ዝወረደ ደብዳብ ሚሳኤል ብቐጥታ ፈነወ ንህዝብታት ዓለም ካብ ምዝርጋሕ ንኽዕቀባ እውን ኣፍሊጡሎ መራኸብቲ ሓፋሻት እስራኤል ከም ዝበልዎም ኢራን ታሽዓይ ምዕራፍ መጥቃዕታ ድሕሪ ምጅማራ ኣብ መላእ እስራኤል ናይ እዋን ሓደጋ ሳይረናት ካብ ትማል ምሸታት ሒዞም እናተሰምዑ ከም ዝሓደሩ እቲ ስርሒት ቅድሚ ሕጂ ካብ ዝተኻየዱ 8 ምዕራፋት ኣዝዩ ሓያልን ነዊሕን ከም ዝኾነን ገሊጸን ኣለዋ ወሃብ ቃል ዘብዐኛ ኢራን እቲ ስርሒት ሚሳኤላትን ሰብ ኣልቦ ነፈርቲ ድሮናትን ዘጻመደ ነይሩ ዝበሉ ኮይኖም ኣብ ዝሓለፈ ሰዓታት ጥራይ 545 ናይ እስራኤል ወተሃደራዊ ዕላማታት ብድሮንን ሚሳኤልን ከም ዘጥቅዑ መራኸብቲ ሓፋሻት ኢራን ጸብጺበን ኣለዋ መራሒ ኢራን ኣያቶላ ዓሊ ካሚሊ ኣብ ማሕበራዊ መራኸቢኦም ናይ 3 ሚሳኤላት ስእሊ ድሕሪ ምዝርግሖም ምስቶም ሚሳኤላት ኣብ ዝሕለፍዎ ግልጽ መልእኽቲ ቃል በቃል ከም ዝበልዎ ዓወት ካብ ኣላህ እዩ ንሕና ብኣላህ እናተመራሕና ዓወት ንረክብ ኣለና ኢሎም ኣለዉ በቲ ካሊእ ወገን እስራኤል እውን ሕጂ ኣብ ልዕሊ ኢራን ሓያለ ደብዳብ ነፈርቲ እናካየደት ኮይና ናይ ኢራን ሓይሊ ኣየር ነፈርቲ ኣብ ሰፈረን ኣብ ዝነበራሉ እዋን ክተቃጽለን ከም ዝኸኣለት ኣብ ቀጥታ ናይ ቴሌቪዥን ፈነወ ተራእዩሎም እስራኤል ከም ዝበለቶ እንተኾይኑ ናይ ዝግጭት መወዳእታ ዝኸውን መንግስቲ ኢራን ምስ ወድቕን ብፍላይ ድማ ናይ ኒኩሌር ቦምባ ዘፍርየሎም ወሰንቲ ቦታታት ምስ ዝዓኑንዮም እዚ ንምዃኑ ከረጋገጽና እቲ ግጭት ደዋይ ክብልን ክትብል ብዕል ኣፍሊጣላ ግን ድማ ናይ ኢራን መበልጸጊ ኒኩሌራት ኣዝዮም ብርሕቐት ዝተሃነጹ ብምዃኖም እስራኤል ነቲ ኩናት ንነዊሕ እዋን ዋላ እኳ ተቐጸለት ናይ ኢራን ኒኩሌር ናይ ምምዕባል ከይዲ ደው ከም ዘይተብሎ ሰብ ሞያ ይገልጹ ኣለዉ እቲ ምኽንያት እንተረድኡ ኣብ ኢድ እስራኤል ዝርከቡ ቦምባታት ናይ ኢራን ሓያለ መበልጸጊ ኒኩሌር ንምዕናው ዝኽእል ኣይኮኑን ብዝብል ይገልጹ እስራኤል መርሃ ግብሪ ኒኩሌር ኢራን ናይ ምዕናው ዕላማታት ንምፍጻም ናይ ኣሜሪካ ቀጥታ ወተሃደራዊ ድጋፍ ከም ዘድልያ ኣብ ዋሽንግተን ናይ ዝርከብ ትካል ሲስቲምሰን ፍልጥ ተመራማሪት ቬርቤራ ሲላቪን ገሊጻላ ምስ አልጀዚራ ኣብ ዘካየደቶ ቃለ መሕትት ከም ዝበለቶም ናይ እስራኤል መጥቃዕቲ ኣየር ቀንዲ ዕላማታት ናይ ኢራን ዓቕሚ ኒኩሌር ንምዕናው ዋላ እኳ እንተኾነ እዚ ዕላማ እስራኤል ቤና ክትፍጽሞ ኣይክትክእልን ነዚ ክትገብር ዘኽእላ መሳርሒ ኣብ ኢዳ የለን ኢላላ እስራኤላውያን ዕላው ዝገበርዎ ናይ ኢራን ኒኩሌራዊ ጸዓት ናይ ምዕናው ዕላማኦም ሽቱኡ ክሃርም ኣይከኣለን ሓቂ ንምዝራብ እዚ ብዘይ ናይ ኣሜሪካ ድጋፍ ዝከኣል ኣይኮነን ክትብል ገሊጻላ እዚ ኩነታት እስራኤል ዩናይትድ ስቴትስ ናብቲ ግጭት ንኽትጽንበር ትደፋፍኣ ከም ዘላ ብምግላጽ ሕጂ ንሪኦ ዘለና እስራኤላውያን ኣሜሪካ ናብቲ ግጭት ንኽትኣቱ ዝገብርዎ ጻዕሪ ክትብል ገሊጻላ ብተጻራሪ ኢራናውያን ናብ ዲፕሎማስያዊ መፍትሒ ብህጹጽ ክምለሱ ከም ዝድለዩ እናገለጹ ይርከቡ ዝበለት እታ ተመራማሪት ምምሕዳር ዶናልድ ትራምፕ ወገኑ ሓሳቡ ተገማሚዑ ከም ዝርከብ ብምግላጽ ፕሬዚዳንት ትራምፕ ኣሜሪካ ናብዚ ግጭት ንኽትኣቱ ዝደልዩ ኣይመስለንን ግን
قندما إسرائيل أبلع إيران التكايد زولا متكعتي نخد كتسل زقرت يمسلو كتب لافليت علام إيران بوجنا نايجبر مرسمت كعتي النورد التركب أبزوان زي نزد وزبل زخون أكل أيرين كتب لون سجاتها قليت علام بتخالي وقندما تنتن تخوينات كم زقلت وان تخوينو بفلاي دفاع كفر السخلن أب تحت مدريز تهانت أنا إيران مرها جبر نيكلير ملو بملو كعنو زخلن أبيد أمريكا زركب بانكر بوستر زتب هلم ناب تحت مريت نويح رحقة آتيو كفنجر زخل مسارحي تراي كم زخونة توم تنتن تخوينات يقلصوم إسرائيل أبز حج ساعات كاب أمريكا كلتنا قرات تتبالام اتحاد اتبومبا كاب أمريكا تمحلالي فنخوهابا ويدما أمريكا بعلان أب تخوينات نخط آتيو يبلو زخونة خوينو أزك خوان دي زبل قداي زتارات إروالا كوات خونم قندما ملكتاتي رأي لو قبل قليتام أمودات هادما أبقى تسأل ساعتات تاي كفتر كم زخيل زقمة تاي كونان قبل أفليتام اللو نابتغالي زينا مسن سجر بريزنت هاجر إيرترا إساس أفوركي آجايش عباس مرا تغبيلهم أزراري بمالهم أبغون سراوي السودان كم زخونو بعلز أفلاتو بريزنت إساس أفوركي حجز الزرار بوم آجايش كمعربا وسودان زمرحيم مراح حيلتات الرئيسف حمدان داقالو حمتي كسب حجزي مماتو عدلن يايزبل أمنت كم زلوهم زقالتو بريزنت إساس أفوركي أبغون جنرال أربورهان كم زخونو بعلا فليتاميم مس إيرترا زداوبون معربا وسودان كبابيتات وكلتي أبستفل لي وان أبعد هالو كمون بوكلت منقسي إيرترا زاتخ كايرترا إيوم حجر ما مسناي معرباون دبوباون سودان بوليتيكانياتات كمز مخارو تحبير لهم أب أسمرا مس بريزنت سياسة أفوركي زات زكايدو ناي كل الجوبوتات نوبا ناي سيبيلاون بوليتيكاون محبرسب توكل تخينهم أبز حلف قناز تغير زات خمز خوناون تتأبتي بلهم أزوم توكلتي مس بريزنت سياسة أفوركي أب سودان زلو وانا وخونتات كمون عالم لخو توسعتن أبوش سودان زركبو عطوغاتن زكايد ومن كسقاس بزملكات كمز زات يتسمع لهم تنتنت بوليتيكا زوم أباس مرا مبصح زكايدو بوليتيكانياتات ناي سراويت أربورهان دقفت مخانون بملعال بريزنت سياسة أفوركي أب كردفان زركبو زوم حيلتات أم متحببار كم زركبو يلعلو أبدوا وكردفان ناي جنرال حمدان دقال حمت حيلتات الرئيسيف حالة دقاف كم زلوهم زرب كوينو بريزنت سياسة أفوركي أزر دقاف نمتعنقاف تعرتاتي كايدو خم زلوهم تقصوم جنرال حمدان دقالو قدم سومونات نبريزنت سياسة إيرتران آتنكيغو من بارومن قدمي مستر أبي حمد دما جنرال أربورهان سراويتهم مس بريزنت سياسة زلو ركب نخق وارز ملغت مسدادو مزكريو امباركت فتوات تقاتلتي نزوان زبلكو حبريتا زمسل نيرو بخالي زيناس كعن رغب سلام